سوال يقين ڪر ته مان دشمن جي موت تي به خوش ناهيان. مان به اهو ئي ٿو چاهيان ته هتي امن ٿئي، ظلم ختم ٿئي. جيڪڏهن ظلم کي ڇڏي مان ظالمن کي ڳولهي ڳولهي ماريو نه ته سانول يقين ڪر منهنجو پورو ڳوٺ خالي ٿي ويندو. دشمني پاسي تي رکي مون کي صرف پنهنجي ڀاء قاسم کي ڇڏائڻو پوندو. منهنجو ڀاء قاسم ڪڏهن به پنهنجي سوٽ ولوء کي نٿو ماري سگهي. ولوء کي قاسم نه ماريو ته پوء اهو قاتل ڪير ٿي سگهي ٿو؟ انهيء شيطان رونڊي کان سوا ٻيو ڪير به نٿو ماري سگهي. اڄ يا سڀاڻي اهو قاتل منهنجي نظرن تي ضرور چڙهندو ۽ جڏهن اهو منهنجي نظرن تي چڙهيو نه، مان ان کي اهڙي ته ڀيانڪ موت ڏيندس، جو ان جي جسم ۾ ٻيهر روح اچڻ جي لاء به تڙپندو. ٻيهر هي جيڪڏهن ڀڄڻ جي ڪوشش ڪري. ته هن کي ٻڌي هتي نه کڻي اچجو، بلڪه هن جي سيني ۾ گولي ٺوڪي هن جو لاش جابر طرف روانو ڪري ڇڏجو.